اعتکاف دی رات ہے، 21ویں دی رات ہے۔ فرمایا، ایندی لمبی تفصیل ہے، ݙو چار ڳالھیں کراں۔ فرمایا، جیڑھا بندہ ہک رات دا اعتکاف کرے، ہک ݙینہہ تے ہک رات دا، حدیث پاک دے اندر آندے، اللہ ایکوں جہنم کنوں اتنا دور کر، فرمایا، ݙو خندقاں جہنم کنوں دور تھی ویندے۔ کتنا؟ ݙو خندقاں۔ ݙو خندقاں۔ اللہ دے نبی، ہک خندق کتنا ہے؟ فرمایا، ہک خندق دا فاصلہ جیویں زمین تے آسمان دا فاصلہ ہے۔ جیڑھا بندہ ہک ݙینہہ دا اعتکاف کرے، اللہ رب العزت اوکوں اتنا جہنم کنوں دور کر تے اللہ جنت دے قریب کر گھندے نا۔ معلوم تھیندے اعتکاف کرݨ والا بندہ جہنم کنوں محفوظ تھی تے جنت دے اندر اپݨا ناں لکھوا گھندے۔ پر جیڑھا بندہ 10 ݙینہہ دا اعتکاف کریندے، 10 راتیں دا اعتکاف کریندے، سوہݨے نبی ݙسا ڳن، 10 راتاں مسجد دے اندر ٻہو، لوگ 10 راتاں درباریں تے ٻہݨ شروع کر ݙتے نے۔ اے 10 راتاں کتھاں ٻاہوݨے ہن؟ اے بدبخت دربار تے ڳیا ٻیٹھے، اے بدبخت مخلوق دے دروازے تے ڳیا ٻیٹھے۔ میں ولیاں دا قائل ہاں، میں ولیاں کوں منینداں، لیکن اے 10 راتاں تے 10 ݙینہہ اعتکاف اللہ دے نبی ݙسا ڳن جو توں مسجد اچ اللہ دے در تے اللہ دی چوکھٹ کوں پکڑ۔ اے غیریں دی چوکھٹ کوں پکڑی کھڑے۔ اللہ فرمیندے، غیریں دے دروازے تے ویسیں، بدبختا، روندا رہسیں، پٹیندا رہسیں، روندا رہسیں۔ فرمایا، میں رب دے دروازے تے آمسیں، توں جھولی ݙیسیں، میں رب رحمت دے نال جھولیاں بھر چھوڑیساں۔ غیریں دے دروازے تے ویسیں، شرک دی لیک متھے تے لوا، جہنم دا ٻالݨ بݨ ویسیں۔ رب فرمیندے، نہ تیکوں نماز فائدہ ݙیسے، نہ تیکوں روزہ فائدہ ݙیسے، نہ قرآن دی تلاوت فائدہ ݙیسے۔ جے متھے دے اتے شرک دی لیک لوا تے آئے ہو، رب کریم فرمیندے، مشرک بݨ تے نہ آویں، موحد بݨ تے آویں۔ فرمایا، اگر پکڑݨی تاں رب دے در دی چوکھٹ کوں پکڑ، اگر پکڑݨی تاں رب دے دروازے کوں پکڑ، ڈھاندی تاں رب دے دروازے دی چوکھٹ دے اتے ڈھہہ۔ میں ولیاں دا قائل ہاں، میں ولی منینداں، میں وی ولی دے ہتھ دے اندر ہتھ ݙتے وی، میں اس ولی دے ہتھ دے اندر ہتھ ݙتے وی۔ آ میں تیکوں دین پور دی سرزمین دے اتے گھن ڄلاں، جیڑھا سویر توں لا تے شام تک، الف توں لا تے والناس تک اللہ دے قرآن کوں مکا چھوڑیندے۔ آ میں تیکوں اس ولی دے دروازے تے گھن ڄلاں، جس ولی دے ہتھ دے اندر میں ہتھ ݙتے وی۔ آ میں تیکوں اس درگاہ دے اندر گھن ڄلاں، جتھاں سوہݨے نبی دے درود دیاں جھالیاں پیاں آندن۔ فرمایا، جتھاں 18,000 درود پڑھ کے بھات دے اندر ناشتہ تھیندے۔ فرمایا، قرآن وی روزانہ ختم تھیندا پئے۔ 18,000 درود دی ڈالی مدینے والے محمد دے روضے تے پڄدی کھڑی ہے۔ میں آہداں، آ، ایہو جیہے پیر دے اندر ہتھ ݙیوݨ تیݙا کم ہے تے تیݙے ٻیڑے پار کر ݙیوݨا رب کریم۔ میں دربار والے دا مخالف نہیں وی، میں پیریں دا مخالف نہیں وی۔ او تاں اللہ دے نبی فرمیندن، بلکہ فرمایا، جیڑھا بندہ کہیں اللہ دے ولی نال دشمنی رکھیندے، اوندی اللہ تے اللہ دے رسول نال جنگ ہے۔ کیندے نال؟ اللہ تے اللہ دے رسول نال جنگ ہے۔ اے 10 راتاں کت واسطے ہن؟ اللہ۔ ٻولو تاں سہی۔ اللہ واسطے۔ کجھ نہیں تھیندا ہے، 10 راتاں مسجد وچ ٻہݨ کیتے ہن۔ ولی دی دربار تے اونویں ونڄ جیویں اللہ دا قرآن آکھے تے مٹھے محمد دا فرمان آکھے۔ ونڄ، تیکوں کوئی نہیں روکیندا۔ اے ولی زندہ ٻیٹھے، اوندے ہتھ وچ ہتھ ݙے، ولی دے قدماں وچ ٻہہ، اوندی تربیت سکھ۔ ایجھا پیر نہ ہووے جیڑھا ہر سال تیرے کولوں ٻوہل گھن ونڄے۔ توں نماز پڑھیں تے بھاویں نہ پڑھیں، قرآن دی تلاوت کریں تے بھاویں نہ کریں۔ آ میں تیکوں ݙساواں، اپݨا واقعہ ݙساواں۔ میں دین پور دی سرزمین دے اتے ڳیا، میاں محمود سئیں دے کول ڳیا۔ میں آکھیا، سئیاں مہربانی کرو، میکوں ٹائم ݙیو ہا۔ آکھݨ لڳے، تیݙے گھر دے اندر نماز ضرور تھیندی ہے، لیکن باقاعدگی دے نال نماز نہیں تھیندی۔ پہلے گھر دی نماز درست کر تے بعد دے اندر میں قدم رکھیساں۔ میکوں فرمائے نے، نماز تھیندی ہے، لیکن باقاعدگی نال تیݙے گھر نماز کوئی نہیں تھیندی۔ تیکوں آکھے بس توں جنتی ہیں، نہ آپ نماز پڑھے، نہ تیکوں نماز دا حکم ݙیوے۔ بہرحال تفصیل لمبی تھی ویسے۔ اے اعتکاف، فرمایا، اتنا بابرکت اعتکاف ہے۔ فرمایا، اعتکاف، ہک رات دا اعتکاف ٻہوݨ والا اللہ دے گھر مسجد دے اندر ݙو خندقاں جہنم کولوں دور تھیندے۔ ہک خندق ایویں ہے، میرے مٹھے نبی فرمائے، جیویں زمین تے آسمان دا فاصلہ ہے، جیڑھا 10 راتاں تے 10 ݙینہہ ٻہہ ویندے۔ آپ اندازہ لاؤ، اے کتنا جہنم کولوں دور تھی، رب دی جنت دے قریب تھی ویندے۔ اللہ اکبر کبیرا۔ ہک جملہ ݙیواں، توجہ فرما، اعتکاف دا بڑا ثواب ہے۔ ہک بار حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ اعتکاف دے اندر ٻیٹھن۔ اے مہینہ سخاوت دا مہینہ ہئی، اے مہینہ برکت والا مہینہ ہئی۔ اپݨے ہتھیں کوں کھلا کر ݙے، اپݨے ہتھیں کوں کھلا کر، غریب دے اتے خرچ کر، یتیم مسکین دے اتے خرچ کر، اللہ دی مخلوق دے اتے خرچ کر۔ اللہ دی قسم ہے، توں مٹھی بھر خرچ کریسیں، اللہ جھولیاں بھر تے ݙیسے۔ توں مٹھی بھر خرچ کریسیں، اللہ تیرا نسل آباد کریسے۔ توں مٹھی بھر خرچ کریسیں، اللہ تیرے خاندان آباد کریسے۔ توجہ فرما، غریب دا خیال رکھ، مسکین دا خیال رکھ، ڳلی محلے دے اندر رہوݨ والے یتیم تے بیمار دا خیال رکھ۔ متاں ایہے مجبوریاں اللہ تیری اولاد تے سٹ ݙیوے، متاں ایہے وقت اللہ تیری اولاد تے سٹ ݙیوے۔ میں اپݨی ڳالھ کنارے لاوݨا چاہندا۔ حضرت عباس سئیں مسجد دے اندر اعتکاف دی حالت دے اندر ٻیٹھن تے ہک بندہ چلدیاں چلدیاں حضرت عباس دے کول آ ویندے، آ تے آکھݨ لڳے، سئیاں میری ہک ضرورت ہے، میرا ہک کم ہے، اگر مہربانی فرماؤ تاں تساں میرے نال ڄلو تے میرا کم تھی ویسے، میری ضرورت مٹ ویسے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائے، میرے نال چل پن۔ ہک صحابی رسول ملدن، عباس توں تاں اعتکاف وچ ٻیٹھا ہاویں، کیݙے ویندا پئیں؟ فرمایا، میکوں پتہ ہے، میں اعتکاف دے اندر ٻیٹھا ہامی، اعتکاف تروڑی وینداں، لیکن میں پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کولوں سݨے وی۔ فرمایا، جیڑھا بندہ کہیں بندے دی ضرورت کوں پورا نہ کرے، اللہ اوکوں 10 سال دے اعتکاف دا ثواب عطا فرمائے۔ کتنا؟ ہک بندے دی ضرورت پورا کرݨا، 10 سال دا اعتکاف دا ثواب، 10 سال دا۔ ولی دے ہفتے مہینے بݨاؤ، ہفتے بݨاؤ، ݙیہاڑاں بݨاؤ، تے ہک ݙینہہ دے اعتکاف نال بندہ ݙو خندقاں جہنم توں دور تھیندے۔ بہرحال، اے مہینہ ہئی، اعتکاف دے اندر ٻہہ اپݨے رب کوں راضی کر، اللہ تہاکوں تے میکوں عمل دی توفیق عطا فرماوے۔ تھوڑا جیہا ٹائم ݙیسو، انشاءاللہ۔